شوف الضرب وشوف الحالة هذه، وهذين طبعا سرقوهم وخذوهم. افطروا للوجوه هذه، اللي عندها بهيمات ولا عندها ابل يا هذه في هذه المناطق، افطروا لها الوجوه، ساعكم وارزاقكم عندها الوجوه. نعم حتى الجمل الصغير هذا تقريبا مقطعين له رجله او مكتفينها لا او معقلينها لا، تقريبا تعقيل هذه. نعم شكرا يا.